Vendez-moi ce stylo. Bismillah ar-Rahman ar-Rahim. Alhamdulillah wa salatu wa salam ala rasulillah. اليوم غادي ندوي لكم على واحد الكيستيون اللي كتحط souvent surtout ملي كتدفع باش دوز l'entretien pour un poste d'un télévendeur ou la téléconseiller. غادي نحاول نجاوبكم على هاد الكيستيون وكيفاش كانت تجربتي ديجا. انا نعطيكم التجربه ديالي كيفاش كانت عندي انا التجربه ديالي في بروميير اكسبيريونس ديالي في سونتر دابيل، ومن بعد غنعطيكم لي زاستوس باش تجاوبوا عليها. واخا يقول لكم بيع ليا من ان كلو مسمار تل ان افيون، من اصغر حاجه حتى اكبر حاجه تقدر تبيعها لي، سي لا ميم ميثود. يلا بدينا على بركه الله. الوغ غندوي لكم على التجربه ديالي ديجا كيفاش كانت. انا منين بوستوليت للسونتر دابيل ما كانش عندي ليكسبيريونس، كنت ناقص في سورتو في لي زونتروتيان. هادشي علاش كنعاون الناس سورتو حيت انا داكشي مريت منه وبغيت ما بنادم ما يوحلش فهادوك لي زونتروتيان وفي كومون سا سباس وستريس وماشا. كنحاول نعطيكم لي زاستوس باش دوزو لونتروتيان فاسيلمون. بريف، جلست قدام الريكروتور بقى كيبوزي لي دي كيسيون، بريزونتيفو ماشان، هاداكشي كله اللي كيتبوزا قالو. المهم اخر كيسيون وصل ليها ويقول لي فوندي موا كيلكو شوز، بيع لي اي حاجه من عندك. انا صراحه ما كنت موجد ليها، ما كنت عارف اصلا كتبوزا هاد الكيسيون. وانا نقول لي je vous vends quoi par exemple. ويقول لي choisissez le produit qui vous arrange. انت اختار البرودوي اللي بغيتي بيع لي. قلت لي d'accord, par exemple je vais choisir un téléphone Samsung. قلت لي Samsung. قال لي d'accord. المهم غنبداو في السيمولاسيون. السيمولاسيون هي انت بحال قلتي كنمثلو، كتسمى السيمولاسيون. كتبدا تقول لي انت بحال انا كنلعب الدور ديال تيليكونسي، هو كيلعب الدور ديال الكليون وانا نعيط ليه. قلت لي وي بونجور، ويقول لي بونجور. قلت لي جو مي بريزونت مسيو، جو سوي ان téléconseiller de Samsung. ويقول لي oui, je vous écoute. قلت لي en fait si je vous appelle aujourd'hui c'est par rapport à notre nouveau téléphone. سي ما عرفتش شي 3 سنين هادو ولا 4 سنين، المهم سيتي واقيلا اس 5 ولا ما عرفتش. قلت لي سي نوتر نوفيل جينيراسيون، سي الاس 5. ويقول لي ça m'intéresse pas monsieur. انا ديريكتومون انا فين تقولوش بديت لي écoutez monsieur, vous devez savoir aujourd'hui que je vous parle d'un produit, c'est très intéressant déjà, c'est la dernière génération. Déjà je vous parle d'un produit de Samsung, c'est la marque Samsung, et également vous pouvez faire ce que vous voulez avec. Vous pouvez surfer sur internet. بديت كنعطيه اشنو كنعطيه لي كاركتيرستيك، شحال فيه من جيجا، شحال فيه في الفوتو لاباري فوتو، شحال فيها ماشان كامل. بقيت كنعطيه حتى ساليت هو يقول لي bah oui monsieur, mais vous devez savoir moi que j'ai un iPhone. وفعلا خونا هو يخرج ايفون حطو ليا فوق الطبله. قال لي جي ان ايفون اس اكس 5 ولا ما عرفتش، المهم شي حاجه جينيراسيون اخر ما كاين، وكان خرج مورا سامسونج. انا منين دار ليا بكم بديت كنضحك، حطو ليا فوق الطبله وانا نبدا نضحك. vous avez gagné. قال لي نعطيك اون دوزيام شونس. المهم قال لي نعطيك اون دوزيام شونس، المهم ما زقلتهاش وانا نعيط ليه. قلت لي بونجور، ويقول لي وي بونجور. ونقول لي جو بريزونت جو سوي دو لا سوسيتي ايفون ابل. وهو يبدا يضحك. قال لي وي جو فوز ايكوت. قلت لي لا اون فون دي زورديناتور. قال لي وي très bien. ويقول لي mais moi vous devez savoir que ça m'intéresse pas monsieur, la question qui se pose souvent ça m'intéresse pas. قلت لي non monsieur, écoutez s'il vous plaît, aujourd'hui je vous propose déjà de l'essayer déjà, parce que là je vous parle d'une marque internationale déjà. Apple c'est une marque américaine. المهم بديت كنعطيه عاوتاني لي كاركتيرستيك هاد لا ميثود كامله. المهم تقبلت في لونتروتيان ديجا، دوزنا باش من مكان، ولكن هاد لا ميثود كامله اللي قلت دابا بنادم كيغلط فيها.
ان من كيقول لك بيع لي شي حاجه كتمشي كتبدا تبوزي ليه كتبدا تعطيه لي كارactéristiques. alors اش كيقول لك هنا vendre un stylo n'a rien de plus simple ou de plus compliqué que n'importe quel autre produit ou service en réalité. بمعنى ستيلو راه غير اكزامبل، راه تقدر تبيع لي اي حاجه طاحت لك على بالك. كيف كيقولوا je peux vendre un shampoing à un chauve. شي صلع واحد ما عندوش شعر تبيع لي شامبوان واخا ما عنده ما يدير بيه، ولا تبيع ان ريفريجيراتور لان اسكيمو. عرفتي دوك لي اسكيمو اللي كاينين في القطب الشمالي ولا القطب الجنوبي ما عنده ما يدير بالريفريجيراتور الثلاجه، انت تبيعها لي. دونك هذه سي اون كيسيون، سو سون دي ميثود اللي خصك تعلمهم باش تبيع اي حاجه كيما بغات تكون. هو قال لك tout bon vendeur qui se respecte sait qu'il s'agit des mêmes mécanismes psychologiques et des mêmes ressorts émotionnels à activer pour susciter l'envie d'acheter chez le client. قال لك اي commercial ولا téléconseiller ذكي وعارف comment ça se passe, qui se respecte lui-même, c'est que c'est le même mécanisme psychologique. كتبع les mêmes étapes فاش ما كان البرودوي اللي عندك، و سي les mêmes ressorts émotionnels. كتحاول تسوسيتي، كتحاول تعرف لونفي ديال الكليون، بمعنى تجبد اشنو خاص الكليون. داكور قالك face à un vendez-moi ce stylo, ils vont donc vous parler du stylo. كيف درت انا في الاكسبيريونس اللي عاودت لكم اون لوي ميم، غتبدا تدوي لي على الستيلو ولا غتبدا تدوي لي على الاورديناتور، راه هادي كيدير هادي وكيدير هادي. de ses fonctionnalités, sa composition, sa marque. كيف درت غيبدا يدوي لك على لي فونكسيوناليتي ديالو، شحال فيه من جيجا، اشنو كيدير، sa composition، ميتال بلاستيك، فهمتي مناش كيتكون، sa marque غتبدا تدوي لي على سامسونج ولا غتبدا تدوي لي على ابل، et tout un tas d'autres détails qui n'intéressent que ceux qui l'ont fabriqué et le commercial. هذوك les caractéristiques اللي كدوي عليهم راه ça n'intéresse que la société اللي صوبات هذاك المارشانديز ولا انت اللي كتبيعو. alors que pour vendre un stylo c'est strictement l'inverse qu'il faut faire. راه العكس ديال هادشي اللي خصك دير. donc قال لك n'importe quel commercial qui a côtoyé assez de clients vous le confirmera. قال لك اي كوميرسيال اللي عاشر ولا تعامل مع لي كليون بزاف غادي يقول لك dans 99 des cas tout le monde s'en fout de. 99% ديال الحالات tout le monde s'en fout de. هذاك الكليون اللي كتعيط ليه راه ما عنده ما يدير بلا ماتيير دو ستيلو، la couleur du stylo, la taille du stylo, le poids du stylo, l'historique de l'entreprise qui fabrique le stylo. ما عندو ما يدير بهاد لي ديتاي، شكون اللي صوب الستيلو ولا الطاي ديالو ولا الكولور ولا الماتيير ولا الشركه شكون هي، ما عندو ما يدير بهادشي. الوغ اشنو اللي كيخلي الكليون يسمع لك وتبيع ليه؟ كيقول لك vendez-moi ce stylo, c'est-à-dire expliquez-moi ce que j'ai gagné. هذا هو اهم حاجه عندي انا اللي كليان، انا شنو غنربح معاك الا شريت هاد الستيلو هذا. ماشي المهم عندي انايا هو كيفاش داير ولا الثمن، بدا تدوي لي على الثمن، جو مون فو لو بري كيجي من بعد. شتي الا مشيتي تقنعتي بعدا تعرف تعطيه لي، تحاول تخلق ليه واحد الحاجه اللي هو باغي يشريها كيما كان بغى يكون البري، يمشي يتسلف ويشري. دونك لا سول et unique question que se pose le client, c'est qu'est-ce que j'y gagne si vous me vendez ce stylo? C'est-à-dire, qu'est-ce qu'il va m'apporter de plus ou bien de mieux? إلا شريت عندك البرودوي اش غيزيدني، اشني الحاجات الزوينة اللي غيعطيني؟ Qu'est-ce qu'il va me permettre de réaliser؟ اش غيخليني نطبق ولا ندير، يعني شنو اللي غيسهل عليا؟ ديكونوميزي، الا شريتو اشنو الحاجه اللي غنستافد منه باش ايكونوميزي الفلوس ديالي؟
comment va-t-il résoudre mes problèmes إلا شريته كيفاش غيحل المشاكل ديالي pourquoi j'en ai besoin maintenant علاش بغيتو دابا بالضبط علاش محتاجو دابا pourquoi ce stylo plutôt qu'un autre produit ou bien service علاش هاد الستيلو بالضبط اللي انت معيط لي عليه وماشي شي واحد اخر اللي عيط قبل منك ولا شي سيرفيس اخر عيط قبل منك هذه هي اللي كتخلي الكليون يشري قال لك on ne parle plus du produit قال لك ما بقيناش كندويو دونك على البرودوي دابا en lui-même mais bel et bien de ce qu'il permet de réaliser فهمتي دابا comment ça se passe ما بقيناش كندويو على البرودوي la matière ديالو الكولور ولا mais كندويو على ce qu'il permet de réaliser vous saisissez la nuance واش فهمتي comment ça se passe واش فهمتي الضباب اللي كانت عندك c'est la raison pour laquelle dans un extrait Le Loup de Wall Street l'un des associés de Jordan Belfort réalise une démonstration et lui demande en plein milieu d'un repas au sein d'un fast-food sois sympa signe-moi un autographe اللي تفرجوا في Le Loup de Wall Street راك ديجا كنت قلت عليكم فيلم ديال ليوناردو دي كابريو هو زوين ولكن فيه مسخ بزاف bref فيه شويه ديال العرا وداك التخربيق مهم بغيتي تتفرج حاول تستافد منه المهم جوردان بيلفور واحد لاغناكور كان عندهم في وول ستريت اللي هي البورصه ديال ديال الامريكان اشهر بورصه المهم كيدوي على البيع والشراء كيفاش كتبيع وتشري في التليفون تيليكونسي هذاك الشيء اللي هو مهم هذاك الفيلم اللي تيليكونسي ولا اللي بغى يخدم سونتر دابيل كيقول لهم جالس معاهم في الطبله وكيقول لهم يلا دابا وريوني نتوما دابا جمع واحد 7 ولا 8 ديال صحابو عند مكلخين ما كيعرفوش يبيعوا وبغى يطلعهم دي كوميرسيال غير رجعهم دي كوميرسيال دي بون كوميرسيال ويقول واحد فيهم بيع لي شي حاجه بحال ستيلو قال لي بيع لي شي حاجه الاخر اشنو قال ليه شوف الانتيليجونس قال لي signe-moi un autographe s'il vous plaît sois sympa signe-moi un autographe سيني ليا شي حاجه سيني ليا بغيت السيناتور ديالك عافاك الكليون اش قال لي ما عنديش ستيلو ويقول لي لوفري لا دوموند بعت ليك هو ستيلو هو اللي كنبيع انا بعت لك tu vois il a créé le besoin علاش الاخر بغى يسيني لوتوغراف يلا غتقول لي علاش البوزون انا نتلاقى معايا في الزنقه وتقول لي سيني ليا اوتوغراف علاش غنسيني لك وحنا غنشوفوا كومون سا سباس قال لك pour vendre un stylo il suffit de déclencher la motivation adéquate خصك تحاول تموتيفي خصك تعرف بحال قلتي تحرر هذاك الشيء اللي الكليون باغي en demandant un autographe غتقول لي علاش هو اصلا غيسيني لي l'autographe c'est l'une des motivations sans casse les plus basiques qui est stimulée sans casse شفناها في الفورماسيون ديال سونتر لابيل sans casse اللي هي كتكري البوزوان ديالو على حساب شي حاجه SONE على حساب la sympathie l'orgueil donc النوفوتي المهم رجعوا ليها راه كاينه راه هضرت عليها نوار سور بلون قال لك اسيدي منين انت كتقول لي سينيا اوتوغراف كتستيمولي لورغوي ديالو كبحال كتعظمو كتمجدو cela attire l'ego en gonflant immédiatement le statut de la personne à laquelle il est demandé بحال انت كتنفخو كتقول لي سيني ان اوتوغراف شخصيه d'ailleurs qui refuserait de signer un autographe donc شكون هو اللي تلاقى معاه وتقول لي سيني ليه ويقول لك لا ما نسينيش لك ديما كيبغي يمجد راسو داكوغ الوغ هنا غادي نعطيكم طريقه باش تبيع ليه وهو كيدوي معاك بمعنى انت غدير معاه السيمولاسيون حيت في لونتروتيان دابا شرحت لكم كومون سا سباس نوار سور بلون فوندي موا كيلكو شوز دونك خصك انت تعرف ليموسيون ديال هذاك البيرسون اللي انت كدوي معاه خصك تعرف البوزوان ديالو اكزاكت وباش تعرف البوزوان ديالو خصك تبوزي دي كيسيون دونك قبل ما تعرض المنتوج اللي عندك tu dois poser des questions باش تعرف اشنا هو البوزوان دونك انت ملي يقولك vendez moi quelque chose قبل ما تقول لي oui bonjour moi notre société c'est Samsung on vous vend ça et ça le prix c'est ça c'est pas cher غتقول ليه oui bonjour نعطيك exemple باش تفهم comment ça se passe oui bonjour je suis Marc par exemple
de la société مثلا نديرو اي حاجه de la société مثلا Head and Shoulders. Oui, je vous écoute monsieur. Très bien. Là, qui se mêle. Donc si on vous appelle aujourd'hui monsieur, c'est pour faire un point sur le shampoing. C'est pour faire un point sur le shampoing. D'accord? انا حطيت شي point. كتقولي مثلا vous monsieur vous utilisez quel type de shampoing؟ غايقول لك مثلا bah monsieur moi j'utilise Cadom. واخا ما عندهمش Cadom واقيلا. المهم j'utilise Cadom. Très bien, Cadom. C'est noté. On tient qu'à noter bien sûr. Pour Cadom monsieur, vous l'utilisez déjà souvent ou bien 2 fois par semaine? Non, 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 monsieur, moi je prends en douche chaque jour, donc je l'utilise souvent. Très très bien. Et par rapport, monsieur, à Cadom, ça vous coûte déjà combien? Que déjà j'achète par exemple 400 millilitres à par exemple 4 euros. D'accord? Et on a كتسول عاوتاني par exemple كتقولي combien de temps vous dure une bouteille de shampoing? شحال كتبقى عندك هاد البوتاي هادي ديال 400 ولا 600 مليلتر؟ كيقول لك مثلا با 1 mois 2 3. تري بيان. هنا اش درتي؟ جمعتي ديجا المعلومات باش تعرف فين البوزوان ديالو. وكتقولي عاوتاني مثلا اسكو سو شامبوان اسكو لي انتي شوت او بيان انتي بيليكولير، باش تعرف بعدا شنو عندنا، واش هو كيطيح ليه الشعر ولا غير عنده القشره. كيقولك مثلا نو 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 سي انتي بيليكولير. تري بيان، ديجا راه عنده القشره يعني ما كيطيحش ليه الشعر. انت جمعتي هاد لي ديتاي كاملين، جمعتي شنو خصو شنو باغي. انت دابا غتلوح ليه الكره، غتغوفورمولي لا ريفورمولاسيون، وغتبدا تعطيه لي ديتاي ديال الستيلو ديالك وشنو غتبدا تسيبلي. Déjà monsieur, vous êtes satisfait de ce produit-là? Bah jusqu'à maintenant oui, je suis satisfait. شوف بما انه بقى معك حتى هنا بمعنى راه ديجا باغي يسمع شي حاجه، دونك انت غتشدو غتقلبوا على راسو بالعربيه. Très bien, très bien. Donc si je comprends bien monsieur, vous avez un shampoing tatatat de taille tatatat, vous l'utilisez tatatat pour tatatat et ça vous dure tatatat. Très bien. Donc moi, nous, monsieur, ce qu'on vous propose aujourd'hui déjà, vous devez savoir que nous, on propose ten. Je crois que vous avez déjà vu la publicité, n'est-ce pas? انت بقى تبوزي لي دي كيسيون اللي واخا هو انت عارفو واش غيجاوبوا ولا لا. Posez des questions. مثلا vous avez déjà vu la publicité فلان sur la chaîne مثلا TF1, n'est-ce pas? Non. En tout cas, monsieur, c'était une publicité concernant notre nouveau produit qui est ta. Et ce qu'on vous propose aujourd'hui, ta. وبدا تعطي لي caractéristiques ديال هو شنو باغي يسمع على l'enchaînement. comme واش انت كتعرف تغوفورمولي، واش كتعرف تجاوب على الاسئله اللي غيقول لك الا عطاك شي اوبجيكسيون، واش غتعرف لونشينمون ديال الفونت واش عندك مزيان. اون فوا يعرف هادي راه ماشي غيشد معاك السون ويبدا يقول لك ولا سا مانتيريس با كومون سا سباس هادي، غير يعرفك انك بعدا عندك ستركتور ديالك في دماغك مزيانه صافي يقول لك تري بيان يلا. فوايي هادو هكا كومون سا سباس. فوندي موا سو ستيلو. حاول ديما خلاصه avant de passer au prix ou bien aux caractéristiques du produit que vous avez, déjà de citer ou bien de poser les questions et savoir ce qui intéresse le client. Son intérêt. اشنو باغي عاد باش بدا انت في البرودوي ديالك. داكور؟ راه كيسيون سهله وصعيبه. سي اون كيسيون بياج. راه اي حاجه قالها لك تبيعها لي كيما بغات تكون. سي لا ميم شوز. شي يقول لك مسمار بيع لي مسمار. لا ميم شوز. داكور؟ فوالا. نتمنى تكونوا فهمتوا comment ça se passe lors de l'entretien. عندكم des questions الله يرضي عليكم n'hésitez pas à les poser في les commentaires, ça me fera le plaisir de y répondre. et bien sûr il عندكم شي حاجه شي معلومه شي حاجه فيدونا ou bien sûr j'aime ما تنساش j'aime et تبارطاجي مع صحابك. allez à la prochaine inchallah. دمتم في رعاية الله.